گلیں چاروکاں، السلام علیکم۔ امید کہ شما وش جوڑ ئے، اللہ شمارا وش جوڑ برابر بکن، ہرچ وھدا کامیاب باتے، ہچ وڑیں رنج و گم مگنداتے۔ مرچی پدا شمے دیما آورتہ لہتے نوکیں دوچ گوں نامنگو۔ اے دوچے نامیں قائد اعظم لوگ، قائد اعظم مزار و شما دیتا، نی قائد اعظم لوگا بھی بچارے، بچارے، انجوائے بکنے، چینل سبسکرائب بکنے۔